تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 480. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی را از درآمد، خسرو شیرین، حجاز در آواز ابوعطا را اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 480 تک‌نوازان.